عباس آہدے میں مسجد آلے پاسے بھڄ پیاں۔ غازی آہدے یا میں زمین کوں ہلدا ݙٹھا ہے۔ غازی آہدے مر ونڄاں ہا، پچھاں مڑ کے نہ ݙیکھاں ہا۔ میں مڑ کے ݙٹھا ہے، جیکوں ٹرݨ دا ݙا نہیں آندا، بھڄدی آندی ہے۔ آہدی ہے غازی بابے کوں آکھ، او آندا ہے یا میں لڳی آواں۔ غازی آہدے توں نہ آویں۔ مولا تہاݙیاں آوازاں تے رحمتاں نازل فرماوے۔ میں ضربت نہیں پڑھی، میں ضربت نہیں پڑھی، اتنا ݙسینداں۔ غازی آہدے جݙاں میں ڳیاں، جݙاں میں ڳیاں، عباس آہدے حسن مولا سر جھولی چ پاتی ٻیٹھے۔ میݙا سردار حسین تلیاں تے منہ رکھ کے آہدے دھیاں رل ڳئیاں نی۔ عباس آہدے میں کن نال منہ رکھ کے آکھے بابا دھی پئی آہدی ہئی توں آندیں یا میں آواں؟ ضرب دا درد بھل ڳیس، اکھیں بھال کے اٹھ کے آہدے صحابیاں کوں آکھ کنڈ کرن میݙیاں دھیاں۔ او میݙی غیرت برداشت۔ آخری ویݨ پتراں چایا، میکوں ݙس کئیں چائے؟ پتراں چایا۔ ذاکر دا کم ہوندا ہے جو مومن کوں ویلا یاد ݙیواوے۔ میݙا امیر امام اڄ مومن چائی کھڑن۔ میں آکھساں بڑا خوش نصیب ہیں۔ تیکوں ضرب لڳی ہئی، ضرب ہک لڳی ہئی، تیݙے قاتل کوں ݙر ہئی جو تیݙے پتر کھڑن۔ تیکوں ضرب مارݨ توں بعد تیݙا قاتل بھڄ ڳیا ہئی۔ میں صدق ونڄاں تیݙے ٻچڑے حسین کوں، جیکوں شمر ضرب مار کے آہدا کوئی بچ ڳیا ہئی تاں سݙیا۔ کہیں کوں نسی سݙا۔ غازی دی لاش کوں ݙیکھ کے آہدے میݙے وال چھڑا۔ ہݨ گھنو، او میݙے وال چھڑا۔ دھی بابے دا سر جھولی چ پاتا ہے۔ ہک ویݨ دھی کیتے، او ویݨ سݨاواں۔ رو کے آہدی اے توݨے ہݨ تاں دھی دو ݙیکھیں ہا۔ تیݙے زخم میں آپ دھویندی ہاں، تیݙی حسرت ہئی جو دھی ٻولے۔ اڄ تے نال ٻولیندی۔ عید قریب ہے، دھی کوں عید آلے ݙینہہ چ پیو دا بڑا انتظار ہوندا ہے۔ میݙیاں سئیݨیں عید آلے ݙینہہ ویݨ کر کے آہدیاں، او دھیاں ٻہوں خوش قسمت ہن، جیندے بابے عید تے والیا پڑھ عید نماز کوں مسجد وچ پیو دھیاں نال تاں رل ٻہہ۔ ویݨ کر کے آہدیاں ہن ساݙے بابے عید تے نہیں ولݨا۔ او ساݙے بابے عید تے نہیں ولݨا۔ او میں توں فریاد کر۔ ٹر ڳئے دی وصیت کوں بندے بعد اچ یاد کر کے روندن۔ میݙی گواہی ݙیوائے، جیڑھا مر ونڄے، اگر کوئی وصیت کر کے ونڄے، لوگ بعد اچ ہی روندن، بالخصوص اپݨے روندن۔ اے امیر دا جنازہ ہے، آخری ویلے علی دھی دو ݙیکھ کے آہدے، عالیہ وطن ول ویسیں؟ دھی آہدی ہے، اتھاں کیا بچ ڳئی ہے؟ سید آہدے، مدینے ونڄیں، نانے دی قبر تے میݙا سلام ݙیویں، ہتھ متھے تے رکھیں، جݙاں ماں دی قبر تے ونڄیں، ہتھ متھے تے نہ رکھیں، ہتھ جوڑیں چا۔ ونڄ کے آکھیں، نجف دا والی پیا آہدئی، میݙے سامݨے تیکوں مارا نے، ایں ڳالھ دی معافی منگدا۔ تیݙا بدلہ میں نہ گھن سنڳیا، او مجبور ہم کیا کر سنڳدا۔ توں بابا یثرب نہیں آ۔ ماتم علی امیر المومنین۔ یا حسین، یا حسین، یا حسین، یا حسین، یا حسین، یا حسین، یا حسین۔ بتول زار۔